السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ دوستو، راجدھانی دی کہاݨی شروع کروں۔ تہاکوں ݙسوں اسے کہ کیا تھیندا پیا راجدھانی دے وچ۔ موسم دا حال حویلہ تہاکوں ݙیواں پہلے، سب توں پہلے تے موسم جیڑھا ہے، ول بارش ہے رتوکی، وقفے وقفے نال، کہیں ویلے تیز، کہیں ویلے کڑمڑ۔ اے جیڑھا پچھلے ݙینہاں توں سلسلہ شروع تھیا کھڑے بارشاں دا، او منج ویندا رہے، لڳدا ایویں پئے کہ بارشاں حالی جڑسن۔ محکمہ موسمیات نے وی پیش گوئی جیڑھی کیتی ہوئی ہے، او کیتی ہوئی ہے 21 اگست تک بارشاں تھیوݨن۔ محکمہ موسمیات دا خیال اے ہے کہ ٻہوں سارے علاقے دے وچ، خاص طور تے اسلام آباد اور ملک دے جیڑھے بالائی علاقے ہن، بلکہ اے جیڑھا رواں سپیل ہے، او طول و عرض وچ پھیلیا ہویا ہے۔ کیا پشاور، کیا لاہور، کیا ملتان، کیا ڈیرہ غازی خان، تے کیا سندھ، کیا تھر، کیا بلوچستان، انہاں تمام علاقے دے وچ اے بارشاں دا سلسلہ ہے پیا۔ محکمہ موسمیات نے اے وی آکھیے جو اڄ توں بارشیں دی شدت وچ مزید اضافے دا امکان ہے۔ راولپنڈی، مری، گلیات، جہلم، چکوال تے اٹک اچ کلاؤڈ برسٹ دا خدشہ وی ظاہر کیتا ویندا پئے۔ سندھ تے بلوچستان دے مختلف علاقیں اچ وی 22 اگست تک موسلادھار بارشیں دی پیش گوئی کیتی ڳئی ہے۔ کراچی اچ بارشیں دی وجہ توں اربن فلڈنگ دا خدشہ وی ظاہر کر ݙتا ڳئے۔ اے ہے جناب حال حویلہ موسم دا۔ پورے ملک دا موسم ہے جیڑھے ویلے بڑا خوفناک تھیا کھڑے، خطرناک تھیا کھڑے۔ خیبر پختونخوا دے وچ پچھلے ݙینہاں دے وچ طوفانی بارشیں اتے سیلابی ریلیاں دی وجہ توں بستیاں اجڑ ڳئے۔ قدرتی آفت دے وچ جیڑھے لوگ ہلاک تھئن، جاں بحق تھئن، انہاں دی تعداد 379 تھی ڳئی ہے۔ 150 توں زائد زخمی ہن۔ بونیر وچ سب توں زیادہ 274 اموات تھئن تے حالی تک وی درجناں لوگ لاپتہ ہن، جنہاں دا کوئی پتہ نہیں۔ سوات، شانگلہ، مانسہرہ، باجوڑ، تورغر تے بٹگرام دے وچ وی تباہی تھئی ہے۔ ایویں استور غذر دے وچ وی نقصانات تھئن۔ اپݨا چترال دے وچ وی کئی علاقے دے وچ سیلابی ریلیاں نے تباہی مچائی ہے۔ 150 توں ودھ مکانات ہن جیڑھے تباہ تھئن۔ 60 توں ودھ مکان تاں ایہو سویں ہن جیڑھے بالکل ایویں آکھو صفحہ ہستی توں مٹ ڳئے، جنہاں دا پتہ ہی کائنی کہ اتھاں کوئی گھر ہا یا کوئی نہ ہا۔ سینکڑاں سڑکاں تے پل سیلابی ریلے اچ ٻہہ ڳئے۔ پی ڈی ایم اے دے مطابق 238 سڑکاں تے 49 پل جیڑھے ہن، انہاں کوں نقصان پہنچے۔ 50 دے قریب سڑکاں تاحال ٹریفک کیتے بند ہن مختلف جہیں دے اتے۔ بونیر اچ اڄ وی سکول بند رہسن۔ اڄ وی بونیر اچ موسلادھار تے تیز بارش ایجھے ویلے وی تھیندی پئی ہے، جیڑھے ویلے ویڈیو ریکارڈ تھیندی پئی ہے۔ اے ہے صورتحال جناب موسمیں دی۔ پی ڈی ایم اے ݙسے جو بونیر اچ 274، شانگلہ اچ 36، مانسہرہ اچ 24، باجوڑ اچ 21، سوات اچ 16، لوگ جیڑھے ہن او جاں بحق ہن۔ اے رپورٹ ہے پی ڈی ایم اے دی۔ بونیر اچ 120، شانگلہ اچ 21، مانسہرہ تے باجوڑ دے وچ پنج پنج افراد زخمی وی تھئن۔ پشاور اچ سیلاب دی وجہ توں مجموعی طور تے 159 مکاناں کوں نقصان پہنچے۔ 97، پشاور اچ نہیں بلکہ بونیر دی ڳالھ تھئی ہے، اوندے وچ جیڑھے میں پہلے وی ݙسے تہاکوں کتنا نقصان تھئے۔ پشاور توں رپورٹ جاری کیتی ہے پی ڈی ایم اے نے۔ 97 گھریں کوں جزوی نقصان پہنچے، 62 گھر مکمل طور تے تباہ تھئے۔ حادثات جیڑھے ہن بونیر، سوات، باجوڑ، تورغر، مانسہرہ، شانگلہ تے بٹگرام اچ پیش آئن۔ اے ہے P D M a the report. N D M اے جیڑھی رپورٹ ݙتی، انہاں آکھیے جو شدید بارشیں تے سیلاب دا الرٹ جاری کیتا ویندا پئے۔ پنجاب، خیبر پختونخوا، بلوچستان دے کئی علاقیں دے وچ سیلابی صورتحال دا خدشہ موجود ہے۔ چترال، دیر، سوات، کالام، بٹگرام، ایبٹ آباد، ہری پور، انہاں علاقیں وچ وی شدید بارش متوقع ہے۔ پہاڑی علاقیں دے وچ لینڈ سلائیڈنگ دا خدشہ موجود ہے۔ مردان، صوابی، پشاور، چارسدہ، نوشہرہ، کوہاٹ تے ہنگو وچ وی بارش تھی سڳدی ہے۔ بنوں، لکی مروت، ڈیرہ اسماعیل خان اتے ٹانک دے وچ وی جیڑھے مختلف علاقے ہن، پہاڑی علاقے، اتھاں خاص طور دے اتے، معاف کریسو، ندی نالے دے وچ طغیانی دا خدشہ ہے۔ برساتی نالے جیڑھے ہن، او اوور فلو تھی سڳدن۔ وزیرستان، کرم اتے باجوڑ دے نشیبی علاقیں وچ وی سیلاب تے برساتی نالے اچ طغیانی دا امکان موجود ہے۔ اسلام آباد تے راولپنڈی دے وچ ممکنہ طور تے شدید بارش دی وجہ توں نشیبی علاقیں دے وچ ہک واری ول سیلابی صورتحال پیدا تھی سڳدی ہے۔ اٹک، جہلم، چکوال دے وچ وی ممکنہ شدید بارشیں دے وجہ توں نشیبی علاقیں اچ سیلاب دا خدشہ موجود ہے۔ میانوالی، خوشاب، سرگودھا اچ وی شدید بارشاں اتے تیز ہوا متوقع ہے۔ فیصل آباد، منڈی بہاؤالدین، گجرات اچ وی سیلاب آ سڳدے، ندی نالے اچ طغیانی متوقع ہے۔ گوجرانوالہ، سیالکوٹ، حافظ آباد، نارووال اچ وی موسلادھار دھار بارش تھی سڳدی ہے۔ لاہور، قصور، اوکاڑہ اچ وی متوقع بارش دی وجہ توں شہری علاقیں دے وچ سیلابی صورتحال جیڑھا ہے او پیدا تھی سڳدی ہے۔ دریائے جہلم دے جیڑھے بالائی علاقے ہن، بشمول جہلم، پونچھ، مظفر آباد تے کانچی اچ وی شدید بارشاں متوقع ہن۔ راوی تے ستلج دے وچ وی سیلابی صورتحال پیدا تھیوݨ دا امکان موجود ہے۔ بلوچستان دی ڳالھ کروں تاں کوئٹہ، ژوب، لورالائی، قلات تے نوشکی اچ وقفے وقفے نال بارش دا امکان ہے۔ بارکھان، سبی، ڈیرہ بگٹی، سوئی، خاران اچ وی بارش تھی سڳدی ہے۔ شہری علاقیں دے وچ سیلاب دا امکان وی ہے۔ خضدار، آواران، واشک، تربت تے ہنگول دے وچ شدید بارش دا امکان ظاہر کیتا ڳئے۔ اورماڑہ، کٹانی دے وچ وی بارش تھی سڳدی ہے۔ اے ہے صورتحال۔ این ڈی ایم اے آکھیے جو شہری غیر ضروری سفر نہ کرن، موسمی حالات توں آگاہ رہوݨ کیتے میڈیا، خاص طور تے این ڈی ایم اے دے جیڑھے سوشل میڈیا اکاؤنٹس ہن، انہاں کوں وی ݙیہدے رہون، قومی میڈیا دے اتے خبراں دے اتے وی نظر رکھن۔ اپݨیاں گݙیاں محفوظ جگہ تے پارک کرن، درختیں تے سائن بورڈاں تے کمزور تعمیرات جیڑھے ہن انہاں توں دور رہون۔ مقامی انتظامیہ تے این ڈی ایم اے دی ہدایت تے فوری طور تے عمل کرے۔ ممکنہ سیلابی صورتحال دی وجہ توں اے ہک واری ول آکھیا ویندا پئے کہ لوگ غیر ضروری سفر نہ کرن۔ جی سئیں، اے ہے صورتحال بارشیں دی، موسم دی۔ راجدھانی دے وچ وی تہاݙے سامݨے ہے موسم۔ باقی سیاسی ڳالھیں، سیاسی قصے، او تاں شام کوں ݙسیسوں۔ ٻہوں ساریاں خبراں گرم ہن سیاسی محاذ تے وی، خاص طور دے اتے اے جیڑھے پچھلے ݙینہاں دے وچ تاجراں دی پریس کانفرنس وی تھئی ہے تے کالم we اڄ کل آندے پئن، بڑے ڈسکس تھیندے پئن سوشل میڈیا دے اتے، میڈیا تے خاص طور دے اتے جیڑھے اپݨا سہیل وڑائچ صاحب دے کالم ہن، جیڑھے پچھلے ݙو ترے ݙینہہ ساندھوڑاند مسلسل اے کالم لکھدے پئن۔ ہک ملاقات تھئی انہاں دی فیلڈ مارشل سید عاصم منیر نال۔ اوں ملاقات توں بعد مختلف ڳالھیں تھیندیاں پئن، پی ٹی I دے حوالے نال وی ہن، باقی وی بحث تھیندی پئی ہے۔ ایں طرح دیاں خبراں وی پھیلایاں ودھایاں ویندیاں پئن کہ ملک دے وچ نویں عمرانی معاہدے دی یا نویں ہک آئینی ترمیم دے شوشے وی ہن کہ شاید کوئی نویں آئینی ترمیم گھن کے آندے پئن تے ملک دے وچ انتظامی یونٹ جیڑھے ہن او بݨاوݨ دی ڳالھ تھیندی پئی ہے کہ چار صوبے دی بجائے 12 صوبے بݨا ݙتے ونڄن انتظامی بنیاد دے اتے، کیوں جو جیڑھی اے قوم پرستی تے لسانیت دی ڳالھ تھیندی ہے یا مسئلے مسائل تھیندے پئن، انہیں کوں کاؤنٹر کرݨ کیتے انتظامی بنیاد دے اتے اے ہک نویں دال یا نواں چورن جیڑھا ہے مارکیٹ اچ گھن کے ایویں سمجھ آ ڳئے مارکا، تے اوکوں ویچݨ دی کوشش وی کیتی ویندی پئی ہے۔ بہرحال، اے خبراں سئیں تہاکوں ݙیسوں کہ کیا تھیندا پیا، کیا نہیں تھیندا پیا۔ بہرحال، کل ہک اے پی سی تھئی ہے اے این پی دی، اوندے اعلامیے دے وچ بنیادی طور تے انہاں نے جیڑھی ڳالھ کیتی ہے اے پی سی نے، او تاں آپریشن بند کرݨ دی ڳالھ کیتی ہے کہ مختلف جیڑھے صوبہ بلوچستان تے خیبر پختونخوا دے وچ آپریشن تھیندے پئن، انہاں کوں فوری طور تے بند کیتا ونڄے، صوبیاں کوں انہاں دا حق ݙتا ونڄے۔ این ایف سی ایوارڈ دی ڳالھ وی تھئی ہے، صوبیاں دے حقوق دی ڳالھ وی تھئی ہے۔ اے ڳالھ وی تھئی ہے کہ وفاق جیڑھا ہے او وفاقی ادارے خاص طور تے اپݨی حدود وچ رہون، وغیرہ وغیرہ وغیرہ۔ بہرحال، اے ساریاں خبراں ہن، انہیں the discussion, اے ڳالھیں، اے قصے سݨدے رہسوں۔ تے تہاݙے کولوں گھندے پئے اجازت، ویندے ویندے درخواست چیک کرساں کہ ولاگ کوں تساں شیئر کرݨا ہے، یوٹیوب تے ݙیہدے بیٹھو تے یوٹیوب تے شیئر کری جائے، فیس بک تے ݙیہدے بیٹھو تے ایکوں فیس بک تے شیئر کرایا چا۔ اگر اے ولاگ تساں ایکس تے ݙیہدے بیٹھے ہو تے ایکوں ایکس تے وی ری پوسٹ کیتا ونڄ سڳدے۔ نال ہی میکوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ یوٹیوب تے چینل کوں لازمی سبسکرائب کیتی۔